بسم الله الرحمن الرحيم. اللهم عليك صلواتك عليه مليا وحافظا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد وعجل. يا صلوات پڑھو۔ ڈھڳ سارے ٻیٹھے ہو، اچی صلوات پڑھو۔ صل على محمد وآل۔ بیماراں دی شفا یابی واسطے بلند صلوات پڑھو۔ امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اچی صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی۔ دعا اے جملہ مومنین مومنات دا۔ پاک ذکر تے ٹرایا، ہنجوں آیا، امام زمانہ اپݨی بارگاہ اچ منظور فرماوے۔ بانیانِ مجلس دا صف ماتم وچھایا، نذر نیاز، لنگر طعام، ذاکراں دی پڑھائی، میں اخیر دی ڈیوٹی، شام دی مسافرت سئیں منظور فرماوے۔ ساݙی لکھاں دی ہکا دعا ہے، ساݙے وارث دا جلد ظہور ہووے، اکھیاں کوں زیارت ہووے۔ اللہ اس قابل بݨاوے جو امام زمانہ آکھن جو اے ساݙے نام لیوائے۔ سارے صلوات پڑھو۔ میݙا دل آہدا ہے ایں مجلس تے منشا ہے ذات جلی آسی۔ میݙا دل آہدا ہے ایں مجلس تے منشا ہے ذات جلی آسی۔ آدم، عیسیٰ، ادریس، خضر، یونس، یعقوب نبی آسی۔ والی آکھدا ہے کل مرسل پیر فقیر آسن، ہر قطب تے غوث ولی آسی۔ اڄ نعرے اپݨے سݨن کیتے خود نجف کوں چھوڑ علی آسی۔ اچھا، اے آسن جو سہی، اے سارے جو آسن، ایویں آسن، خالی آسن، وت ول ویسن؟ نہیں، موالی آکھدا ہے، کئی ویلاں ݙیسن خوش تھی کے، کوئی کیا ݙیسی، کوئی کیا ݙیسی۔ حسنین دا نانا خوش تھی کے ہر لفظ تے آپ دعا ݙیسی۔ ٻیٹھے تھکے ہیوے، میں تہاݙے کولوں زیادہ تھکا کھڑاں۔ تھوڑا جیہاں جاڳ کے سݨو، میݙو ݙیکھو تاں پڑھاں چا۔ سوال ݙاڈھے کریندے وے، سیاݨے ݙاڈھے ہن مومن۔ مجلس تاں میں پڑھݨی ہے، میکوں نیاز جو کائے نہیں ݙسی۔ نیاز ݙس یار۔ نہیں، میری اوندے نال ڳالھ۔ 29 جون بشرط زندگی۔ سئیں مہربانی۔ ہاں میرا پتر۔ حیاتی ہوئی۔ دربار بھورا شاہ۔ خوش قسمت او انسان جیڑھے بندے دا علی بادشاہ امام ہے۔ نبیاں دے مشکل کشا دا نام ہی وی علی بادشاہ۔ کوئی لمبی مجلس نہیں۔ گھنٹہ تاں میݙا حق بݨدے۔ ایں توں میں اگر اضافہ کراں تاں وت اچھا نہیں۔ تے جے میں 15 منٹ پڑھاں، وت سارے راضی وے۔ بس آخری ڳل بھئی، جئیں علی دے، جیندے ہتھ نال، جیندے، یار میݙو ݙیکھو، سارے ان تے ݙیہدے ہو۔ اے ہتھ ہے نا، جیندے ایں ہتھ نال، ایں ہتھ نال اللہ دا سارا دین مکمل تھیوے، اوں علی دا پچھ نہیں کتھاں ہے، کتھاں نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ یعنی خم غدیر دے میدان اچ پاک رسول ایہو ہتھ ہی ݙکھائے نا۔ ہتھ ݙکھائے نا۔ تے سرکار فرمائے، من کنت مولاه، جیندا جیندا میں مولا، اوندا اوندا اے۔ اتھائیں آیت آئی ہے، اڄ دین مکمل، جیندے ہتھ نال، جیندے ہتھ نال اللہ دا سارا دین مکمل تھیوے۔ آکھاں ہک جملہ ٻیا۔ دکاندار لکھ کھڑا ہے دکان دے دروازے تے، اوں آکھے توں علی کوں من نہیں، میں خوش ہاں۔ اوں آکھے توں نہ من تاں میں ڈھیر خوش ہاں۔ توجہ ہے؟ پئی توں مولا علی کوں منیں تاں میں خوش ہاں، اگر نہ منیسیں تاں وت وی میں ڈھیر خوش ہاں۔ او بندے آکھے، اے کے، منیں خوش ہے، نہ منیں خوش ہے؟ اوں آکھے، میں تاں خوش ہاں۔ توں کیویں خوش ہے؟ اوں آکھے، علی مولا کوں منیسی، جنت اچ کٹھے خوش ہاں۔ علی مولا کوں منیسی، جنت اچ ݙوہیں بھرا کٹھے، میں خوش ہاں۔ اوں آکھے، چلو جنت اچ کٹھے ہکے پیر دے مرید، تے نہ منے تاں ول توں ڈھیر کیویں خوش ہیں؟ اوں آکھے، وت میݙیاں اکھیں تے ݙیہدیں، اینکوں کٹ کے جہنم اچ گھدی ویندے ہوسن، میں ڈھیر خوش ہاں۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ تاں حکم ہے انہاں کوں منو، سوچو نہیں۔ اے ݙینہہ کوں نہ ابھرݨ ݙیوݨا یا لہݨ نہ ݙیوݨا، اے میݙے مولا علی دا فضائل نہیں۔ اے کم میݙے مولا دے نوکر کرین۔ بس، تہاݙے ٻچڑے جیون۔ حکم آئی قیصر بھرا دا۔ غالباً میݙی اتھاں پہلی مجلس، میں اڳے کوئی نہ آیا۔ سݨدا تاں ریہاں، آیا میں کوئی نہ۔ صلوات سارے اچی پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ بلند صلوات۔ چھٹی۔ قید سجاد دی عمر۔ سارے ٻچڑے ریہے۔ تے جݙاں گھس کڑیاں دے پئے ڳئے، زندان دے در تے۔ کل قیدی نقصان ڳݨیندے۔ جوسے آلیو، روئیں دی کیڑھی ڳالھ ہے، جیکوں کفن سجاد پوا نئیں سڳیا، تے اوندے قبر تے آݨ کے ٻہہ ڳئے۔ اور یہ باقر یادا، اٹھی ݙیکھ معصوما، تیݙے ویر دے زیور۔ آباد رہو یار، آباد رہو یار۔ اتنی میݙے طاقت نہیں، تہاݙی مہربانی ہے۔ جیکوں کفن سجاد پوا نئیں سڳیا، تے اوندی قبر تے آݨ کے ٻہہ ڳئے۔ اور یہ باقر یادا، اٹھی ݙیکھ معصوما، تیݙے ویر دے زیور۔ ادھی رات دا ویلا، کمینے دا دربار۔ وت سݨ، میں آکھیا ادھی رات دا ویلا، کمینے دا دربار، ݙو اللہ راسی پیو پتر آئے کھڑے ہن۔ تہاݙے ٻچڑے جے ہن، تساں وسدے ہو۔ اچھا، جیڑھے قیدی ہوون، جیڑھے ہوون، دربار اچ جو ونڄن، کتھاں کھڑدے؟ سامݨے، تخت آلے دے سامݨے۔ پیو ایݙا کمزور ہے، آپے کھڑ ہی نہیں سڳدا۔ پتر دا آسرا گھدی کھڑے۔ باقر دا آسرا گھن کے کمینے دو ݙیکھ کے میرے امام آکھے، کیوں سݙائی؟ کمینے آکھے، قید مک ڳئی ہے، وطن دے ول ونڄ۔ تیرے زیور اتھائیں لہینداں جتھاں کھڑا ہے۔ اے جتھاں آیا کھڑا ہے، زیور اتھائیں لہینداں۔ امتی نہیں، جیڑھے مجلسی سید ہن۔ ڳل میری انہاں نال ہے، کمینے آکھے زیور اتھائیں لہینداں جتھاں کھڑا ہے۔ پتر دا آسرا گھن کے میرے امام آکھے، پہلے میرے نعلین، میں تاں مہاری ہاں۔ سیدہ دے پہلے اوندے لہن جیڑھی قافلے دی سردار ہے۔ آباد رہو، آباد رہو۔ سارے ٻچڑے جیون، تساں وسدے رہو۔ میں تاں مہاری ہاں، میں تاں کہیں دا مہاری ہاں۔ مصائب میری بھنی ہوئی خرائط ہے، کوشش پیا کرن۔ جیڑھا بندہ اڄاں نی رلا، رل ویسی۔ رت زیادہ۔ کمینے آکھے کیہو جیہاں قیدی ہے؟ قیدیاں دی قید مک ونڄے، او خوش تھیندے۔ تیݙی رت زیادہ کیوں ہے؟ سید آہدے کمینہ، تیݙی شام میکوں لٹائی ہے۔ سید آہدے جئیں ویلے زندہ ہن دے در تے وینداں، جیڑھیاں بچ ڳئین او جیندیاں نئیں۔ سید آہدے او جیندیاں نئیں، میکوں جنازے ݙسدن۔ آباد رہو۔ تہاݙے وݙڑے جیون۔ رت زیادہ، رت زیادہ۔ حکم آئی بانیان دا، مومنین دا۔ کمینے آکھے رت نہ رو، قید مک ڳئی ہے، وطن تے ول ونڄ۔ میݙے امام آکھے جیڑھی کربلا جنگ تھئی ہے، میݙا بچا کجھ نہیں۔ اوکھا لفظ ہے۔ وت سݨ، میݙے امام آکھے جیڑھی کربلا جنگ تھئی ہے، میݙا بچا کجھ نہیں۔ وت سݨ، امام آکھے جیڑھی کربلا جنگ تھئی ہے، میݙا بچا کجھ نہیں۔ تیں وی سوکھا سݨائے، میں وی سوکھا پڑھائے۔ ہک دفعہ وت سݨ، میں ویݨ سݨاواں۔ میݙے امام آکھے جیڑھی کربلا جنگ تھئی ہے، اوندے وچ میݙا بچا کجھ نہیں۔ تخت آلے کمینے فخری انداز نال آکھے، قیدی، جنگ تاں بادشاہ دا شغل ہووے۔ سید آہدے تیݙا شغل، میݙی ماں دی چادر لٹی ہے۔ سید آہدے تیݙا شغل، جیڑھی بابے نال گھراں آئی ٻولی، او تیݙے نال ٻولیندی رہی ہے۔ سید آہدے تیݙا شغل، جیڑھی ویڑھے چ گھراں آئی ٹری، او نو نو میل ٹرائی ہے۔ آباد رہو، آباد رہو۔ تہاݙے وݙڑے جیون۔ میں راضی ہاں۔ ݙو چار، ݙو یا ترے ویݨ ٻئے۔ اے چابی کس دے؟ زیوراں دے۔ گھن ونڄ، جیڑھیاں بچ ڳئین، زیور لہا، وطن تے ول ونڄ۔ چابی ہتھ تے، زندان دے در تے، 12 دی دید لڳی ہے۔ رت کیوں ودھ ڳئی ہے؟ میݙا امام آہدے، اماں قید مک ڳئی ہے۔ سݨسیں جملہ۔ امام آکھے قید مک ڳئی ہے۔ علی دی دھی زمین دا آسرا گھن کے آہدی ہے، تھک پئین۔ تیݙی مرضی یار، تیݙی مرضی یار، تیݙے وݙڑے سی۔ تھک ڳئین۔ بی بی آہدی ہے، ہر ڳئین۔ ہر ڳئین۔ بی بی آکھے، منی ٻیٹھن، منی ٻیٹھن، چابی گھن آیاں، زیور لہاوݨن، ٻہوں اوکھے موڑ ہن، میݙے ساہ مک ونڄن، سیدزادیاں دی غربت کیویں پڑھاں؟ اماں چابی گھن آیاں، زیور لہاوݨن۔ بی بی آہدی ہے، میں آہدی آں اتھاں نہ لہا۔ اماں کتھاں جو لہیسیں؟ بی بی آہدی ہے، اتھاں ہی لہاویں جیندے شہر چوں پا کے ٹری آئیں۔ ڄاݨدے ہو؟ جیندے شہر چوں۔ میکوں طبیعت ساتھ نہیں ݙیندی، کوشش ودا کرینداں ݙو ترے ویݨ ٻئے سݨا گھناں۔ تہاکوں سمجھ آئی ہے؟ جتھوں پا کے ٹری آئیں، میکوں اکبر دے شہر تائیں ایویں کڑیاں نال گھدی ڄل۔ میں اکبر دی قبر تے متھا رکھ کے آکھداں، قبر اچ ٻاہر آ، میݙو ݙیکھ، میں ٻڈھڑی تھی ڳئی ہاں۔ شالا توں آباد رہویں۔ شالا تیݙے ٻچڑے جیون۔ امام آہدے، اماں اتھائیں لہاوݨے ہن، اتھائیں لہاوݨے ہن۔ بی بی آہدی ہے، لہیسی کون؟ میݙے امام دی راضی آہدو۔ بی بی آہدی ہے، رت نہ رو، میں اماں کوں آہدی ہاں زیور لہا۔ ڄاݨدے ہو جیکوں اماں سݙیندی ہئی؟ اماں فضہ میݙے زیور لہا۔ سارا مضمون نہیں تھئی، میں کئی گھنٹے پڑھ ویساں۔ ݙو ترے ویݨ سݨاوݨے۔ چنالے او بزرگ ایویں پڑھدے ہن، سوے پہر دے ݙینہہ ہئی، سوے پہر دے ݙینہہ ہئی، دائی زیور لہاوݨ لڳی ہے، 2 گھنٹے لڳ ڳئے، ہکی دے لہندے رہے۔ ارادہ کریندی ہئی چابی لاواں، بی بی آہدی، اماں ہولے لا، میں اکبر دی جنڄ نال ٹردی رہی ہاں۔ شالا تہاݙے ٻچڑے جیون، شالا تساں وسدے رہو۔ اماں ہولے لہا۔ سخت میں زندگی چ کݙاں نہیں پڑھا۔ کوشش کیتی ہے سیدزادیاں دے ناں ہی نہ چاواں۔ جنہاں دا عباس نوکر سݙویندا ہے۔ میں کوشش کیتی ہے ناں پاک ہی نہ چاواں، سخت ہی نہ پڑھاں۔ جیڑھا رووݨ ہے، رو ہی پوسی۔ سوے پہر دے ݙینہہ ہئی، دائی زیور لاوݨ لڳی ہے، دیگر ہی مک ڳئی ہے، 11 دے لہہ ڳئے۔ نہیں سمجھا؟ بچیاں کتنیاں ہن کل؟ 12۔ اتھاں ݙینہہ ہئی، لہاوݨ لڳی ہے۔ اتھاں ݙینہہ ہئی، 11 دے لتھن۔ جیڑھا اڄݨ نہیں رنا، انہاں دے لہہ ڳئے، جیڑھیاں رلے ٻیٹھیاں ہن۔ جیڑھا اڄݨ نہیں رنا، انہاں دے لہہ ڳئے، جیڑھیاں چھاں تے ٻیٹھیاں ہن۔ اینوں زیور لاندے رہے، دھپ آلی دھی دی قبر دو ݙیہدی رہی۔ اچے ویݨ کر کے ٻیٹھی آہدی ہے، نی دادی میں وطن کݙاں ڄلسوں، اڄ سارے زیور ہی لہہ ڳئے۔ آہدی ہے، اڄ سارے زیور لہہ ڳئے، اساں وطن دے ولے ویندے ہیں۔ شالا وسدے رہو، شالا آباد رہو، شالا آباد رہو۔ اڄ سارے زیور ہی لہہ ڳئے، اساں وطن ولے ویندے ہیں۔ ساہی تساں گھٹ گھدی ہے، طاقت نہیں، اشارے نال ہے جملہ۔ میں وعدہ کرینداں ہر بندے تے، سمجھ آ ڳئی تاں روسی۔ بزرگ آہدے ہن، سیدزادیاں کوں اے زیور رل ہی ڳئے ہن، رل ہی ڳئے ہن۔ بزرگ آہدے ہن، بھاویں جو زیور لہہ ڳئے ہن، تاں وی اٹھ اٹھ ٻال جیندے ہی ہن، ہتھ اتھائیں رہ ڳئے۔ جیندے اتھائیں زیور لہہ ڳئے، اٹھ اٹھ پہر ہتھ اتھائیں رہ ڳئے۔ آباد رہویں، تہاݙے ٻچڑے جیون۔ 84 یتیماں چوں بچے نو۔ بس آخری ویݨ۔ 84 چوں نو۔ 84 یتیماں چوں بچن نو۔ نو یتیماں چوں اٹھ یتیماں دے لہہ ڳئن۔ ٻہوں سوکھا سݨائی۔ اٹھ یتیماں دے لہہ ڳئن۔ باقی ہک بچی ہے۔ سیداں دا پتر نہیں۔ سیداں دی دھی ہئی۔ کہیں دی دھی ہئی؟ علماں والے عباس دی دھی ہئی۔ جیڑھا بندہ اڄݨ نہیں رنا۔ میرا امام چابی چا کے کولوں آ ٻیٹھے، زیور لہا۔ نکے نکے ہتھ بھر کے آہدی، ماری بھرا، انہاں دے لہہ ڳئے، اساں راضی ہیں۔ میݙے نہ لہا۔ سیدہ آہدے، کیوں نہیں لہیندی؟ آہدی منت نہ، میکوں بابے دی قبر توڑی، میں کڑیاں نال گھدی ڄلاں۔ میں بابے کوں اندر گھیساں، اوکوں آکھساں، جیندا توں معشوقی ہاویں، او قبر اچ نال گھن ڳئی ہے۔ آکھساں